ٿاڻن ۾ وڃڻ اسان جي لاء ڪا نئين ڳالهه ناهي. ٿاڻو هلندو ئي اسان جي نالي سان آهي. شڪارپور ضلعي جي حد نه، تون ڪهڙي به ضلعي ۾ وڃ، اتي اسان جو ئي نالو ٻڌندين. اتي اسان جو ئي نالو ٻڌندين. تيري عادت سي هو گئي هي مجهي دن ۾ هزار بار ڀي نام لون تيرا ڦر ڀي ڪم لگتا هي ارم ايوا ابھي تو شروعات هي تم سي پيار ڪرني ڪي قسم لي هي چانڊيو ني هر قدم پي تيري زندگي ۾ خوشيان ڀرني ڪي تيري زندگي ۾. خوشيان ڀرني ڪي. ابھي تو محبت ڪا آغاز هي ابھي تو محبت ڪا انجام هوگا بڙا دل نشين تيرا انداز هي بڙا. هلا ٿي غدار، توکي پنهنجن کان به وڌيڪ ڏناسين پيار، پوء به ڪيئي اسان تي ئي وار، توکي هٿن سان پاليوسين، پوء به ڪيئي نيمڪ حرامي ۽ نڪتين ڪاريهر نانگ، توکان بهتر هيو ڪوئي ڪتو پاليئون ها، گهٽ ۾ گهٽ وفا ته ڪري ها، گهٽ ۾ گهٽ وفا ته ڪري ها. اسان اهي ئي آهيون سائين، بس ٿوري رهائش مٽائي آ، تنهنجي دل مان نڪري هاڻي پنهنجي اوقات ۾ رهندا آهيون، پنهنجي اوقات ۾ رهندا آهيون. ساهه کي منهنجي سار ڏئي وئين ڪهڙو ڏوهه ڪيو مون، محبت ۾ تون هار ڏئي وئين ڪهڙو ڏوهه ڪيو مون. دل دا دل تنهنجي ديواني محبت تنهنجيء ۾ مستاني توکي ڏاڍو ياد ڪندي آ من ۾ آباد ڪندي آ. اسان جنهن سان پيار ڪندا آهيون ان سان سڄي زندگي نڀائيندا آهيون پنهنجي دل ۽ دماغ ۾ صرف ان کي ئي رکندا آهيون. ٻئي ڪنهن کي اک کڻي ڏسڻ به گناهه سمجهندا آهيون. چوي ساحل چانڊيو لاڙڪاڻي وارو، تون ڀلي ساٿ ڇڏي وڃ ته به سڄي زندگي توسان ئي ساٿ نڀائينداسين ۽ توکي ئي چاهينداسين ۽ توکي ئي چاهينداسين. ڏکن جو خير وا جدائي مون کي ماريندي ڏکن جو خير وا جدائي مون کي ماريندي تنهنجي بي وفا هلا اٿو منافقو، توهان به منهن نانگ آهيو، توهان جا ڪٽجن ڳٽا ئي ڳٽا، ڇو ته توهان چڱائي ڪندڙن جي ڳچي ۾ پوندا هو اچي ابتا. ڪامياب ڪيو آ اسان کي الله، انشاء الله اڃا به ڪندو. توهان سڙو پچو پيا، اهو ئي توهان جو مقدر هوندو، اهو ئي توهان جو مقدر هوندو. اسان ڇا ڪنداسين هٿيارن کي پيارا، اسان جو ته هلڻ ۽ کلڻ ئي منافقن جي لاء موت آ. اڄڪلهه جن ماڻهن تي تون ڪڏين ٿو، اهي ڦٽاڪي جي آواز تي گم ٿي ويندئي پٽ. هروڀرو اسان جو ميٽر نه ڦيراء ته ڀلو ٿي. اگر جي اچي وياسين خار ۾ ته فوٽون چٻا هوندئي اخبار ۾، فوٽون چٻا هوندئي اخبار ۾.